السلام علیکم دوستو، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ اللہ مولا ساریاں کوں سلامت رکھے۔ میں اڄ سخی دی دربار تے آیا کھڑاں، اندروں صحن اچ کھڑے تھئے سے تے اڄ جمعرات ہے اور میلے دے بارے اور ایں جمعرات دے بارے وی تہاکوں میں ݙسیندا کہ کتنا حد تک رش ہے تے کیا میلے دی صورت حال ہے۔ آؤ پہلے اساں زیارت کریندے سے، ول کریندے سے ویڈیو شروع۔ تے تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر کنے ویڈیو کوں شیئر کر چھوڑیسو۔ سخی تیرا زیور۔ اے سنگت ندی دا ماحول ہے، میں تہاکوں ݙکھال گھناں۔ اے اٹھ تے رش تھیندا آندے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے سارا ماحول تہاݙے نال میں شیئر کریندا پیاں۔ میلہ اڳوں تے وے، اڳوں تے ڄل کنے میں تہاکوں ݙکھیندا ماحول سارا۔ جی ہاں سر۔ بارش آئی۔ ہاں۔ سنگت، میں آ ڳیا یا علی علی پہاڑی تے، میلہ تہاکوں ݙکھالے می، ولا وی تہاکوں ڄل ݙکھیندا۔ تے میلے دے بارے تہاکوں ݙسیندا کہ میلہ کݙاں کنے شروع ہے، کݙاں لڳدا پئے۔ ذرائع کنے ایویں معلوم تھئے کہ میلہ ایں 15 کوں لڳدا پئے، 15 کوں گھن کنے 21 تک، ہک ہفتہ، اوندے بعد ماہ رمضان شریف ہے، ماہ رمضان دے بعد وت جیویں ماحول ہوسی، جیڑھی صورتحال ہوسی، او ݙٹھا ویسی۔ لیکن میلہ لڳدا پئے ہک ہفتے واسطے، تے اڳوں ماہ رمضان شریف ہے، جیڑھے لوگ آوݨ چاہون، زیارتاں کرݨ چاہون، تاں او آ سڳدن۔ تے ذرائع کنے ایویں معلوم تھئے، پوری خبر حقیقت دی کائنی۔ میکوں اتھیں دربار تے کوئی خلیفے ݙسیندے پئن وغیرہ کہ 15 کنے 21 تک، اوندے بعد ولا ماہ رمضان ہے۔ تے تساں سارے دوستاں کوں ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو، محبتاں ونڈیسو، شکریہ۔